هاليلويا كبرنا እግዚአብሔር ይሁን አሜን ክንጸልይና ማ በስመ ኢየሱስ እግዚአብሔር አባ መስከነካለሁ በስመ ኢየሱስ እግዚአብሔር መንፈስ ካምሳና ስለዘሎ መስከነካ አቦ ሁሉ ጊዜ ቃልካ ከመጽን ከሎ ይገነህ ይመዕድ ኮሙን ያህንጽ ይሞ እግዚአብሔር አቦ በስመ ኢየሱስ ነዘነ ክፍጸማ በህይወትና አብዛ ማዓልት እግዚአብሔር ምስተው ዓለ አምሮና ክትከፍት ንኹልና ጽልለኹ በስመ ኢየሱስ ክርስቶስ ስም ሃሌሉያ እግዚአብሔር አቦ ክትመርሐና ክትወስደና ናፍተስኻ ደለኻየ ቦታ ናፍት ፍቃድካ ዝኾነ ነገር ከተብጽሐና ጽለና በስመ ኢየሱስ ክርስቶስ ስም استرف ጊዜና ሁሉና ባኻ ንርክብ አሜን ክብርን እግዚአብሔር ይሁን I try to delay this day as much as I can, but here we are. لو ما عندي بيت እግዚአብሔር ዝብል حساب ሒዜ መጽ ዘለኹ ማለት እዩ mainly up ናይ ሓጌ ትንቢት ፎከስ ገብረ እንድሕር ሓጌ ዘይትፈልጦ ወይ ነቢ ሓጌ ዘይትፈልጦ እንድሕር ኮንኩ ሓደ ካብቶም ድሕር ምርኮ ወይ ከዓ ፖስት ኤግዛይል ዝነበሩ ነቢያት እዩ ማለት እዩ مستوى ما بتجزيت مسؤول نبورو نبيات كان بعد نبي زكرياس زعم سولو مالته نمهنات بيت أملاخ زي تبابو عمز نبرة نبي نمنتهي بزعبة مهنات بيت أملاخ زي تبابو عمز لون دحرنا أبز جزيز إسرائيل وين كبابيلون مستماسو أبتمجم مرتا جزيز نبيت أملاخ مهنات ويكان نبيت أملاخ كسرت وجميرهم مالتي أب كلنا أب إزرا سلسة نخيدمه So متحف إزرا سلسة شمون تخيره So انتايلو نابتا يرسالم زلا بيت أملاخ كابز متوخا كاب كاليت عمت أبتا كاليت ورحي زروبابيل ودي شالت إلن إياسو ودي يوت أداغن اتوم زترفو حواتن كهناتن لواوانن اتوم كامركو نبي يرسالم زمتو كلاتهم من كوينو بيت እግዚአብሔር كسرحو جميرهم مالتي لازم تاي مستمسو كبابيلون تغورو جميرهم بيت እግዚአብሔር نمهنات جميرهم مالتي نلاوين كاكا ود 10 عمت نلعل نعيو بيت እግዚአብሔር كحلو اقومو ميلو مالتي لازم تغورو جميرهم مالتي بيت እግዚአብሔር كهانتو جميرهم مالتي بحدش منفس بناي حقوس منفس اب 10 حدون انتاي لمالو نسو حياواي يمو أب إسرائيل نزل عالم كنب أب إسرائيل نزل عالم ينداولو تاي دازمرو بيت أملاخ مسرت لسته جبر الله تاي جور نيرو مالتي يمسجنو نيرو مالتي دحر أب إزرا 4 هنا هنريون كلنا أب زيت ألاتي اتوم ألاتي يهودان بنيامين كا اتوم تماريخهم زنبرو نجزيابير أملاخ إسرائيل مقدس كم سرحلو مسموعيلو مالتي ناب زروبابيلنا وناتات ماي بيت أبوتات كريمهم نحنا خا كما خدكم أملاككم ندل علينا أبتاء إرحادوهن نجوس أسر ناب زمتانا معلت جميرنا دما نعوسا وينا ينامو مساخاتكم كنسرح ندل علينا بلوم سلازا أما أخلون كأتو جميرهم مالتي شعون تايلهم أب ناب فقد 4 خنتره شعوتهم حزبي تهاجر إيد حزبي يهودا عندكم كي يسرحوا دما أفرارحوا لازم بيت እግዚአብሔር نخيس رح تاخجور جميرهم مالتي إيدهم كدكمو دحركة كفرارحهم جميرهم مالتي ندم غرام كفرسوا دما مخارو تشايط لهم إذا خاب بكل زمان كيروس نجوس فارع كسع منكستي داريوس نجوس فارس كنا مالتي سلازي أبزق زي حقه زمت زلوا مالتي أب طلعت إسرائيل أما أخلهم أتيم من بيت أملاك كيس الرح بمشيات من فرحن دو كبلون دال لين كله أبزق زي حقه ماتي شعوع أبزر 4 دحار تايبلو شعوعيو أتا أبي يرساليم زلا بيت እግዚአብሔር بخره كساعتها خليت عمد منغستو نداريوس نغوس فارس كبخره أبزر 4 تايلو مالتي عيو أتا أبي يرساليم زلا بيت እግዚአብሔር بخره تطاو كبلون كله دري مالتي دحار حقي أب إزرا حمشت حدا يمت مالتي دحرنا بزرا حمشت حدا دحر كده اتوم نبيات كا نبي حقين زكرياس ودي عيدون نتوم اب يهودان اب يرسالم زنبر ايهود نعاتاتهم باسم املاخ اسرائيل تنبيلهم ስለዚህ حقي ابزخ مصون كلون ريلنا مالتي قدمي انت يلالا دويلو عيوت እግዚአብሔር عيو بيت እግዚአብሔር دويلو شو حقي مصون كلون ري مالتي ስለዚህ حقين اسرائيل نبيت املاخ
ሓንፅዋ እዩ ዘተባብዖም ነይሩ ማለት እዩ ኣብቲ ግዜ እቲ ቤት ኣምላኽ እንታይ ነራ እታ ሰሎሞን ዝሰረታ ወይ ከዓ ኣብ ኢየሩሳሌም ዝነበረት ቤት እያ ነራ ኣብዚ ግዜ ግን ቤት ኣምላኽ መን እዩ ንሕና ኢና ሕቀዶ ኣብ ቆሮንጦስ 3:16 ንኸይድ እሞ ብሓንሳብ ቀዳማይ ቆሮንጦስ 3:16 እንታይ ኢሉ ቤት መቕደስ ኣምላኽ ምዃንኩምን መንፈስ ኣምላኽ ኣባኻትኩም ሓዲሩ ምህላው እንዶ ኣይትፈልጦን ኢኹም ኢሎም ማለት እዩ ሓደ እኳ ነታ ቤት መቕደስ ኣምላኽ እንተ ኣማሰነ ኣምላኽ ከማስኖ እዩ ቤት መቕደስ ኣምላኽ ቅድስቲ እያ እዛ ቤት መቕደስ እዚኣ እውን ንስኻትኩም ኢኹም ኢሎም ኣሎ ማለት እዩ ስለዚ ቤት መቕደስ እንታይ ኮይና ኢና ንሕና ኮይና ኢና ማለት እዩ ስለዚ ካብዛ ሕጂ እዚኣ ቤት ኣምላኽ ወይ ከዓ ቤት መቕደስ ክብል እንከለኹ ንርእስና ክንዛረብ ዘለኹ ጌርና ንሕሰባ ማለት እዩ ስለዝኾንና ኸ ስለዚ ኣነ ማሕደር ኣምላኽ እየ ሓቂ ንሕና ማሕደር ኣምላኽ ኢና ቤቱ ዘማሰና ኸ እንታይ ኢሉ ኣሎ ኣምላኽ ከማስኖ እዩ ኣብዚ ንእስራኤላውያን ጠላእቲ መፅኦም ንቤት እግዚኣብሔር ጠጠው ከብሎ ንምስራሕ ጠጠው ከብሎ ንርኢ ኣለና ማለት እዩ ኣብዚ ግዜ እዚ ግን መብዛሕትኡ ግዜ ፀላእ ጥራይ ዘይኮነ ሓንሳብ ንሕና ባዕልና እውነት ንቤት እግዚኣብሔር ንከይህነፅ ደው ነብሎ ኢና ብኸመይ እንድሕር ኢልና ናብ ሃጌ ምዕራፍ 1 ንኸይድ ትንቢት ሃጋይ chapter 1 and it's going to start from verse 2 ማለት እዩ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከምዚ ይብል ኣሎ ኢሉ ማለት እዩ እዚ ህዝብ እዚ እቲ ግዜ ቤት እግዚአብሔር እትስራሓሉ ግዜ ኣይበፅሐን ይብል ኣሎ ኢሉ ማለት እዩ ሓደ ካብቲ ጌጋታት መብዛሕትኡ ግዜ ኣብ ህይወትና ወይ ከዓ ምስ ክርስቶስ ክንጎይን ከለና ንገብሮ ጌጋታት እንታይ ማለት እዩ ጽባሕ ክገብረ ጽባሕ ይኹነለይ ግዚኡ ሕጂ እንከሎ እንታይ ይብል ኣሎ ቤት እግዚአብሔር እትስራሓሉ ግዜ ኣይበፅሐን ይብል ኣሎ ህዝቢ እስራኤል ማለት እዩ እንታይ ኢሉ ጽባሕ ክንገብረ እንዳበልና ንኸይድ ንጽባሕ ከሰጋግረ እንዳበልና ንኸይድ ናብ ጽባሕ ክሓልፍ እንዳበልና ንኸይድ ማለት እዩ ኣየና ዝብለኩም ዘሎ እቲ ምስ እግዚአብሔር ክንገብሮ ዝግባአና ዕዮ እቲ ምስ እግዚአብሔር ክንከዶ ዝግባአና ናይ ጸሎት ግዜና ንምስኡ ምስ ቃል ብምሕላፍ ግዜና ዲ ኩሉ እቲ መንፈሳዊ ንቤቱ ዝሃንፃ ንመንፈስና ዝሃንፅ ንጸጋና ዝሃንፅ ዘበለ ኩሉ እንታይ ንጽባሕ እናሰጋገርና ክንከይድ እንከለና ማለት እዩ ስለዚ ቤት እግዚአብሔር ጽባሕ ዘይኮነ ሎሚ ኣኽትነፅ ዘለዋ أبب معلتي أخذ الناس زلوا أبب ساعتي أخذ الناس زلوا نفس وقف دقيقة أخذ الناس زلوا مالتي كم زدعما كانت صباح وكان دحت صباح الناس جاجر كه زيكم كانت خير سي لو من حج جزء ياخذ في اللوخت كلا لك من علون ندموز صباح يحشن نزل صباح يحشن لو ما عندي دلني جزء بالليل دموز بنك أكاونتك عطي يزبل لنا نعنا كنت زناق عباز الشهان استبزن خي تلك أقول له سب دلوي نعاد تقلي نعاب كم እግዚአብሔር نقرب نعاد ጊዜ نحلف مسوخ تبلون كل حاجة واي أتا بزي عندي قطراني راح نستحن هلا ما عاد زين قبل لك نمن تايو نتنا እግዚአብሔር عيو أبتر في ጊዜ ناس لين قبره تقبو جن تخالي عيونا أبتر في ጊዜ ناخون يزقبو نا እግዚአብሔር ጊዜ خسر علو كن كإلا لنا تزي كوينو كنتاي نتصبح ندابنا نخيد እግዚአብሔር كاتاي بلكا معاسي خدا خسرو معاسي خات هانصوت بيتي توش تاقمت ايه زلو خنا غرسغ معاسي خات بوتنشال ناتو خطعيو مالتي دحر انتي بل اب سلسته قصده غناخ اذا بيت ازي عنيان كلاس نسخاتكم ابسلم ابايتكم كتنبرو دو غزيكم لنفسنا كوي اينتي بيتها تعنو زلا بعلنا اينا نعنو زلنا مالتي نتس منفساوي سجانا نت منفساوي بيتنا كي هنسنا نفتناي علم نفتناي سجاو نجرنا نقوي مالتي حكي نتز متشو نجر نبتصبح السجا جرو سبيلا نتنعود عمو نتنعودس بلو نجر نبتصبح السجا جرو يلا أبلوك أس شعته إسران سلسته انتايلو دحريك سعب زدلي يلو نفسه يقبت مسكلو أتصبح يلعلم ويسحبن لذا the first step انت أخذ قبل لك عملت نفس أخذ كبت أخذ كإلا لك which means اتناي سجا خادلت اتناي سجا خامتشونت كتدحرون لك نماني أخذ تقدمه زلك مسكلو نمسكام كتقدمه لك أتصبح صباح يكون انزل لك هذا أتصبح دقيقة خينا نببا
أبتة صبح أنت هتقبر لك مسكالك كتلعلو دحريو خاصعبو كتكيل لك سو هيوتك كتتصبق كتب لنا እግዚአብሔር عيو تدحرون دحركونك منفساو مچونت ገዲፍካ ተስጋው ምቹነት ትመርጽ አለኻ ማለት እዩ ስለዚ እቲ ስጋዊ ህይወትካ ከተጸበቅ ክትጎይ እንከለኻ እንታይ ያጋጥም መሲልካ ኣብ ፍቅረ ሓሙሽተ እንታይ ኢሎም በአርሲ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከምዚ ይብላሎ እስከ ብልብኹም መንገድኹም ሕሰቡ ኢሎ ሪበን አነ መንጋር ናዓኹም ግን ሕጅስ ባዕልኹም ሕሰቡ ብልብኹም ንስኻትኩም ብዙሕ ዘራእኩም ኢሎ ሒደት ግናእትኹም በላዕኩም ኣይጸገብኩም ستيهم أي روايهم تخدمكم ما أي ماكم توعلتو زأتو خاء نتزوع على أبنخال محفوظة ينظر الله المال أبي ينظر الله أبو لحن تخزوا لذيك ليأتو له سرح له يقول له ينفع له دابل كاتو كل انتهيهم داود لا تعرف أخو سلازم زبلعك تبلعك يتسجبني خا ستخا يتسجبني خا مالتي سلام انتهي نتي سجاوي نجار نتي سجاو متشو الناس لا تقدموا زل خاي مالتي أما كبيش دش تخميله ولا مالتي السب نتعرو يزقوي مالتي نعرفيله يزتعر أنت خوانا جن ناي وينتا ويكا ناي شوهاتو تجاب يركبني مالتي he doesn't feel satisfied there's no satisfaction له مالتي نعرفيله خجوين كله سب مالتي بفلاي ككريستيان تباهيله نعرفه خجوين كله عقابة زبال يركبني مالتي أب إرمياس تسحقني على إرمياس كده عسل استنتايلو هزبي يسيلو نعين فلفال ما يقدي فسي زي عقر ما زي عقر نقع حتى بتاعت كوعته ما له بعلم له اسكي سمايات بز تجرم بز غال انت يقول رع ولي له مالت نعين نتف فلفال ما يقدي فمسي بعلم بجزع حلم بجزع دليتهم سي نقع نقط ولا حنت خحزيك الحاجة بتاعت كوعته ما له بزعش النتهم سمايات تجرم يلون بزعش النتهم سمايات رع بليلهم مالتي أبقى سي سلسة عشران سلسة نخيد بحسب That's Colossians chapter 3 verse 23 انتايلو نتعس برستي كابقويتا كم تقبلوا النافلتكم التجبروا زبالة نسب زي كونس نقوي تاكم التجبروا غيركم كاب لبي جبروا نقوي تانا كريستوس يخم التجزء زلخ أوكي so ولا أبتعيها ولا أبتسقاو متشون نتكذبها نكريستوس كتقدموا لك بقولوا نجارك نكريستوس تقدم كتكون كتكلا لك مالتي priority نإسرائيل وانت أجمع بزي أب هاجين سويت أجمع مزلو priority ناتهم سلزي معراري إجزابي هرزمت أنزل بهاجي غير مالتي بذكرياس ونكم يلو الله ما أكفيحنا بذكرياس كاد إجزين حركين كمان بيكم بسفح نجارات أقمت أو مالو مالتي بذكرياس سلزي إجزابي هر نسخة بزقرب كامت أين زقربك حكي نسخة بزف دلخة يمت أين إجزابي هر زقلت الكامالتي أبي أقول أربعتهم يقولوا لي نجزابي هر أملاح قربوه نسون قربكمي أتم سب كلت لبي لبخم أنتم عينتهم كلت لبي زلهم تايلو لهم قويتا سب نجنزبن نعينك جزاء كيلني سب نفقادين كجزاء كيلني سب ندليتين كجزاء كيلني سلازي فقاد نجزابي هر كتفلطوخ خدليك عيب فقاد نجزابي هر كتكتلو خدليك عيب لازم نخدقبر قنت خدقبر لك نعو برايورتي خدوا لك نعو كتقدم لك ابقى مي ياخذ قرب كتقدم لك ابقى مي ياخذ قرب كتقوي لك مالتي سلازم فقادون ديليتون زي تقدم اندحركونكا مسؤ غزي زي تحلف اندحركونكا اي تفلطون ايخا نحد تفكروا سب مسؤ غزي زي تحلف اندحرتكونكا معرت تفلطو زغباكا يتفلطون بزعبا كريستوس مفلاط ان كريستوس مفلاط نفلالي اوكي knowing about Jesus and knowing Jesus is different. Now, I'm not a personal زفلت أنا سباتن بس عايز سميع زفلت سباتن نفلالي. لازم تاخد برا لك مسؤول جزية تحلف عليك أجزاء أبتصبح زحدث أبتصبح حدش مقلق زي بك عمله. حنساب لازم فلت كي ودي كمالة تيكونه. كل جزء أنت نأخذ قوي لك كمالتي. أبي يوحنا عسى تعمش تقول أنا فلت أنت يا لا أنا تقول ديلهم ساعتكم كأج أنا فر. أباين دحر هلهم أنا خا أباهم سي هم بزح فريق فريقهم بزيج أيضا ولا حن تاخذ قوي تدخلونهم منهم. You can't do nothing apart from me.
ስለዚህ ብናይ ስጋኻ ጾር ትግዛእ እንድሕር ኣለኻ ወላ ሓንቲ ትርፊ ዘይብልካ ክትከውን ኢኻ ማለት እዩ እንታይ ዘዘእተኻዮ ኣብ ንኻል ማሕፉዳ ክኸውን እዩ ማለት እዩ ወላ ሓንቲ ዘይብሉ ንኻል ማሕፉዳ ክኸውን ማለት እዩ ስለዚ ሰብ ብኸምዚዩ ሎሚ ብዝገበሮ ብዝኣተዎ ብዝሰርሖ ዘይዓግብ ምስላት ዳኣብዮም ዝኾነ ነገር ሆ ዘብዝሕ ኮምፕሌን ዘብዝሕ ምጉርምራም ዘብዝሕ እንታይ ብገዛእ ድሌቱ ስለ ዝምራሕ ዘሎ እዩ ማለት እዩ እምበር ጎይታ ብዛዕባኻሲ ብዛዕባ ህይወትካ ንስኻ ትጭነቕ ወላ ትጭነቐሉ ዘለኻ ነገር ንዑ ተረኪብካዮ ዘፋኹሰልካ ዕረፍቲ ዝህበካ ኣምላኽ እዩ ሓቂ ንስኻ ትጎየሉ ዘለኻ ንስኻ ትዓርፈሉ እንተ ዓንተ ወይስ እንታይ ኢልና ውግእ ናይ እግዚኣብሔር እዩ ዓወት ጥራይኻ እኮ ትቕበል ንስኻ ሽዑ ነቲ ዓወት ንምቕባል ንዑ ንምፅባይ ጥራይ ግን ስለ ዝኸብደና እንታይ ንገብር ባዕልና ክንዋጋእ ንፍትን ባዕልና ክንፅዕር ንፍትን ሓኾትኮት ንብል ሽዑ ማለት እዩ እምበር ልዕሊ ተናዕዋፍ ዘይዓፅዳ ማዕፂድ ዘይኣትዋ ልዕሊአን ንዓን ከማን ዝመገበንስ ካብን ናዕሉ ዘይትበልፁ ንስኻትኩም ኢልና ኣሎ ማለት እዩ ሶ ድሓር ኣብ ፍቕዲ 7 እንድሕር ከድና እግዚአብሔር ጎይታ ሰራዊት ብልብኹም መንገድኹም ሕሰቡ ይብል ኣሎ ማለት እዩ ናባኽራ እንደይቡ ዕንጨይቲ ኣምፁ ነታ ቤት ከኣስርሕዋ ኣነ ድማ በኣ ክሕጎስን ክኸብርን እየ ይብል እግዚአብሔር ማለት እዩ ስለዚ ኣብ ቅድሚኡ ክትቀርብ እንከለኻ ናፍቲ ንሱ ዘለዎ ቦታ ደይብካ እንታይ ክትገብር ኣለካ እቲ ቤቱ ንኽትሃንፃ ዘድልየካ ዕንጨይቲ ንነፍስኻ ክትሃንፃ ዘድልየካ ራእይ ምግላፅ ይኹን ቃሉ ይኹን ኩሉ እንታይ ክትገብር ኣለካ ሒዝካ ክትመፅእ ኣለካ ማለት እዩ እንታይ ኢልና ክርስቶስ ሓሳብ ምስ ፈለጥካዮ ዝፍለጥ ኣምላኽ ኣይኮነን ዝውዳእ ኣምላኽ ኣይኮነን እንደገና ኣብ በብመዓልቲ እንደገና ዝግለጽ ኣምላኽ እዩ ብዙሕ ሬቨሌሽን ዘለዎ ኣምላኽ እዩ ማለት እዩ እቲ ንሕና ንክርስቶስ ዝኾነ ንሕና ንፈልጦን ብኹባያ ካብ ውቅያኖስ ከም ምልዓል እዩ ሓቂ ማዕረኹ እንድዩ ዓሚቕ ክርስቶስ ማዕረኹ እንድዩ ብዙሕ ነገር ዘለዎ ኣምላኽና ማለት እዩ ስለዚ እንደገና ኸም ኢሎም ኣብ 9 ማለት እዩ ንስኻትኩም ብዙሕ ተጸቢኹም ኢሎም እንሆ ኸዓ ሕደት እዩ ናብ ቤት ምስ ኣተኹምዎ ኸዓ ኣነ ኡፍ በልኩሉ ስለምንታይ ነፍሲ ወከፍኩም ናብ በቤትኩም እናጎይኹምሲ ቤተይ ስለ ዝዓነወት እዩ እቲ ኣብ ልብኻ ኣቕሚጥዎ ዘሎ ካዝና ትሬዠር ንሱ ስለ ዝዓነወ እዩ ማለት እዩ ስለዚ ኣብ ናይ ህይወት ጉያኻ ብጣዕሳን ዘይዕጋበትን ትመልእ ማለት እዩ እቲ ንቤቱ ዝሃንፅ ነገራት ስለ ትጎየሉ ዘለኻ እቲ ንዓኻ ዝሃንፀካ ነገራት ስለ ትጎየሉ ዘለኻ ንነፍስኻ ደስ ዘብለካ ነገራት ጥራይ ስለ ትጎየሉ ዘለኻ ኣብቲ ስጋዊ ጉያኻ እንታይ ብዙሕ እንከለካ እኮ ኢኻ ክትውስኽ ትፅዕር እንከለካ ክትውስኽ ትፅዕር ክትጎይ ትደሊ ብፕሮሞሽን ክትዓሊ ትደሊ ብካሪር ክትዓቢ ትደሊ ብትምህርቲ ብዙሕ ነገር ክንዓቢ ንደሊ ኢና ሓቂ ነው ኣብቲ መንፈሳዊ ኸ ንምንታይ ከምኡ ዘይኮነ ዋይ ገሊኡ ሰባት እንታይ ኣሎ ካብቲ ዘለዎ ንታሕቲ ዝወርድ ኣሎ ኣብቲ ዘለዎ ጠጠው ምባል ድሓን ካብኡ ዝወርድ ኣሎ ስለምንታይ ጉይኡ ወይ ከዓ እቲ ፕራዮሪቲ ናቱ ስለዘይዓረየ ማለት እዩ ስለዚ ኢሉ ሰማያት ብሰርኹም ኣውሊ ኸልከለ ምድሪ ኸዓ ፍሬኣ ከልአት ኢሉ ኣነ እውን ኣብ ልዕሊ ምድርን ኣብ ልዕሊ ኣኽራንን ኣብ ልዕሊ እኽልን ኣብ ልዕሊ ወይንን ኣብ ልዕሊ ዘይትን ኣብ ልዕሊ እቲ ምድሪ እተብቅሎን ኣብ ልዕሊ ሰብን ኣብ ልዕሊ እንስሳን ኣብ ልዕሊ ኩሉ ዕዮ ኣዳውን ደርቂ ይፀዋዕኩ ድርቂ ይመፅእ ማለት እዩ spiritual dryness መንፈሳዊ ድርቂ ክመፅእ ከሎ ሽዑ ትሪኦ ማለት እዩ ጉያኻ ብስጋ ጥራይ ክትከውን እንከሎ ትናትካ ምቹእነት ትናትካ ድሌት ጥራይ ከተዕብዮም ከለኻ ከተቐድሞም ከለኻ መንፈሳዊ ድርቀት ይመፅእ ማለት እዩ ምክንያቱ ሰማያትካ ባዕልኻ ከተዓፁ ምግላፅ እኮ ክዘንብ እዩ ዝግብኦ ክወጥቀካ እዩ ዝግብኦ ግን ባዕልኻ ተዓፁ ስለምንታይ ኣቴንሽንካ ተጠዊኻ ስለ ዘለኻ ናብ ካልእ ስለ ዘሎ ማለት እዩ ሽዑ ምግላፅካ ተዓፁ ሓይልኻ ተዓፁ ኩሉ ነገርካ ክብርኻ ክትዓፁ ትጅምር መንፈሳዊ ድርቀት ኩሉ ግዜ ድርቀት ምስ መፅእኻ ጥሜት ኣሎ ሓቂ ነው መንፈሳዊ ድርቀት ምስ መፅእ ሽዑ መንፈሳዊ ጥሜት ኣሎ ጥሜት እንድሕር ኣለኻ ልማኖ ኣሎ ማለት እዩ ሽዑ ናብ መንፈሳዊ ልማኖ ተኣቱ እንታይ መንፈሳዊ ልማኖ ምሳኻ ክህሉ ዝግብኦ ፀጋ ናይ ትንቢት ምሳኻ ክህሉ ዝግብኦ ፀጋ ናይ ምግላፅ ምሳኻ ክህሉ ዝግብኦ ፀጋ ናይ ፈውሲ ካብ ካልኦት ክትፅበት ትርፍ ስለዚ እንታይ ይባል እዚ ማለት እዩ መንፈሳዊ ልማኖ እንታይ ኢሎ 4 መሬት ርዩ ክርስቶስ ክነግሮም ከሎ ምሳሌ ማለት እዩ ገሊኡ ከውሒ ወደቕ ገሊኡ ኣብ እሾኽ ወደቕ ገሊኡ ኣብ መንገዲ ወደቕ ገሊኡ ኣብ ልምሉም መሬት ወደቕ ማለት እዩ ጽቡቕ ነገር እንታይ ወይ ከዓ ብዙሕ ሰብ ዘይስተውዕሎ ዘይርድኦ ነገር እንታይ እንድሕር
እሾኽ ዘለዎ ከባቢ እንድሕር ኣለኻ ኾንካ ነቲ እሾኽ ክትቆርጾ ክትክእል ኣለካ ኣብ ከውሒ ዝኾነ ልቢ ወይ ከዓ ከውሒ ዝኾነ ህይወት እንድሕር ኣለካ ነቲ ከውሒ ክትሰብሮ ክትክእል ኣለካ ኣዕዋፍ ዝበልዓሉ ቦታ እንድሕር ኣለኻ ኾንካ ኣብርሃም እንታይ ይገብር ነይሩ መጀመርታ መሰዊኡ ክሕሉ ለይትን መዓልቲ ነጓየ ነይሩ ነታ መሰዊኡ ክሕሉ ኣዕዋፍ መፅን ከይበልዑ ሕልዎ ነይሩ ከይደኸመ ስጋዕ ናይ መወዳእታ ሓይሉ ዘውፅእ እንታይ ይጎዮ ነይሩ ማለት እዩ ስለዚ ዋላ ልምሉም መሬት ኩሉ ልምሉም መሬት ልምሉም ኮይኑ ኣይነብርን እዩ ከውሒ ክቕየር ይኽእል እዩ እሾኽ ክበቕሎ ይኽእል እዩ ስለዚ እንታይ የድልዮ ምክንኻን የድልዮ ቴክ ኬር ክትገብሮ የድልየካ you have to take care of it ልምሉም ስለ ዝኾነ ጥራይ ፀጋ ስለ ዝረኸብካ ንእሽተይ ፀጋ ስለ ዝረኸብና ጥራይ ተኣኽለና ኮይኑ ስማዓና ስቕልና ንኸይድ ግን እንታይ ንኸውን ከይተረዳእና እንታይ ክንከውን ንኽእል ኢና ናብ ከውሒ ክንቅየር ንኽእል ኢና ከባቢና እሾኽ ክመልእ ይኽእል እዩ ኣዕዋፍ መፅን ክበልዖ ይኽእል እየን ክወስድኦ ይኽእል እየን ስለዚ እንታይ ክንገብሮ ኣለና ክንከናኸኖ ብዝተኽኣለ መጠን ክንክእል ኣለና ስለዚ ፀጋኻ ተገሊጹ እንተኾይኑ ከይጠፍኣካ ነቲ ፀጋ ናይ ፀጋ ድርቀት ከይትገብር ክትከናኸኖ ኣለካ ፀጋኻ ዘይተገሊጹ ፖቴንሽልካ ዘይተገለጹ እንድሕር ኮይኑ ከዓ ነቲ ከባቢኻ ዘሎ ነገር ከውሒ ድዩ ኣይደንቲፋይ ጌርካ እንታይ ክትገብሮ ኣለካ ክትኣልዮ ኣለካ ኣይደንቲፋይ ክትገብሮ ግን መጀመርታ እንታይ የድልየካ ስፔንድ ታይም ዊዝ ጋድ ምስ እግዚኣብሔር ግዜ ምሕላፍ ከየድልየካ እዩ ቃሉ ክትፈልጦ ከየድልየካ እዩ ፀላኢኻ ምፍላጥ ጥራይ ዘይኮነን ፀላኢኻ ብኸመይ ትዋግኦ እውን ክትፈልጥ ክትክእል ኣለካ ማለት እዩ ስለዚ ኣበይኻ ትፈልጦ እዚ ምስኡ ግዜ ከተሕልፍ እንከለኻ ማለት እዩ ነተን 99 ገዲፉ ናባኻ ዝመፀ ጎይታ ንስኻ ደቂቕ ካብ መዓልትኻ ክትህቦ ዘይትኽእል እንድሕር ኮንካ ብኸመይ ትበቀሉ ነተን 99 ገዲፉ ዝመፀካ ዘሎ ጎይታ ስለዚ ኣብዚ ከምኡ ኢሎም ማለት እዩ ጎይታ ብነቢ ሃጌ ገይሩ ድሓር ድርቂ ፀዊዐልኩም ኣለኹ ኢሎም ኣብዚ ናብ ምዕራፍ 2 ንኸይድ ሃጌ ምዕራፍ 2 እምበኣርከስ እዚ ሕጂ ብሳብዒቲ ወርሒ ማለት እዩ ኣብቲ ሓንቲ بخالقتي عمد بسات سيت ورحي زي أخذ دحر ورحي أتخون زلا مالتي بسابعيت ورحي أركس زروبابيل ودي ساعتيل مثلني يهودان إياس ودي صادقا لك كهنات نتوم استرفوا حزبن كم زيل كا نقرر ميلو مالتي نزابيت زي بتقدم كبرى زرعيا كباخدكم مني حجيخه كما يكون أتريوا لهم أبعين تخمسي كم زي لا دا يكونت أبز حجنت يام جور جنبيرو إسرائيل توم حبيت أنت جور جنبيرو تأميتهم ما نتابيت أملاخ نتابيت ما قدرت تأميتهم ما واي كم قدام بين برد يلاني لهم مالتي كتعسوا جنبيرو كردهم جنبيرو أبو مرهم ترى ريجستر جرام والله أوكي ريجستر ترى يسلس جبرو قويت أنت يلون شو حجيخا وزروا ما بيتصنع يبلغ زيابير نسخا ودي إياس ودي يهودانا لك كهنات دم تصنع كلهم حزب تهاجرون تصنع يبلغ زيابير أنا مسخاتكم يمو عيو أنت يلون أنا مسخ أنا I am with you so all you have to do is work سرحت رايز لك أبز كن سرحكوا جمرون سرحوا جمرون ده أجمر جن أبو أمر ترديهم قبل بوم تقبلهم منتهى جورس للجمري كهلك قالوا سلا قبلوا الجمري إخزيابير نزخم استردوا نزخم تستوى على مسفلة تنتايلو أنا مسخاتكم يمو أيه سلا أب كوابي خا كوحة خمس اللوت فدنا النحر الله أب كوابي خا تاخد قبرك جمرة لك نتي حيزو كازو لو إشوخ نتي زوس دل كازو لو عف كت identify كت جورم الجمر كا مسترد أكا قوي تنتايب لك أنا مسخا يمو أيه أي تفرح أنا خواجة على يمو ترى ينسخا مش قوي تاكو تعمل قرت دزبل أنت تقدم يتسقم تترى خنوس داز اللي أنا وزحته جزء نساء تخدنا بتعمق أنا نساء تخدنا نعم سوست كاج أنت ها እግዚአብሔር ጎይታ ሰራዊት ይብላል አነ ንሰማይን ምድርን ባህርን ንቁጥን ከነቃነቀ ይለው ማለት ማዓሲዚ when you take the first step ለተቀዳመት ስጉምት መስወሰድ ከእንታ ይለው ማለት ከምቲ ካብ ግብጽ ክትወጹን ከለኹም ይሉ ምሳኻትኩም ዘአተኹ ቃል ኪዳኔ መንፈሴ አማእከልኩም የነበር ኣለኹም አይትፍርሑ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከምዚ ይብላለሁ ገና ሓደ ጊዜ በሐጽር ጊዜ ክኸውን ይሉ አነ ንሰማይን ምድርን ባህርን ንቁጽን ተግጎሬ ከነቃንቀ ይሉ ማለት እስኪ ከነቃንቀ ይበሉ ሃሌሉያ ንሰማይን ምድርን ባህርን ንቁጽን ኩሉ ከነቃንቀ ይካለ ያምላኽ አሜን ጥራይ ታይና ክንገብር ዘለና ከቢድ እኮ ይኮናል ሐቂ ሰን ኢዝ ስቴፕ ቀዳሜት ስጉምቱ ሙሳ ጥራይ
بركخ مبال مجمّرات ترى تعم كتعمك هجمر يشعر أبزي بقى مهنة أجمرون جينا بحسابهم بالبوم تراي ترديوهم تراي سلازن إحنا بأمرنا تراي انتاي ناف حسابه ناف فقاده خنقوي خنجمر كنكلا لنا مالت شو انتاي خوني خمسة زبالكم كم تقالوا زبالو نسماين نمدر النبحر نخلو كنغانغي منفسو خا خبكاي مالتي شو انتاي له نخلاتو مهزاب اب شو عتخ خيط الله if you're not keeping up with me sorry نقولاتو مهزاب كنغانغوم يه ناي كلاتو مهزاب كبر نجار كمتس إيو أنا والنزابيت زي بخبر خملايا يبل إخزيابير قويتا سراويت سلازي كاباها حالفو كبر خان أبي واتس مالتي نابيت كخواتس يجمر ناب كتماتات كخواتس يجمر ناب هزاب كان ناب حجر كان ناب عدم كخمتس يجمر مالتي تايخون ها نزابيت زي بخبر خملايا يجمر مالتي نتا وشت خازلا أغميت أوازلا كازنا تريجر تاعت قبل كبريت ملء مالتي كبيدي مبركاه كبيدي كبيد أيقونن سلمن تاي زخبدنا دحريلنا أنت وين تاي لكم ثلاثة أما كلهم أتيم تاي جورو ديستراكت خجورهم جميلهم مالتي كداخمهم جميلهم مالتي لذا تلاقي أما أكل كأتيو أما أكل هوت كأتيو نعبز إندا ولا بزوج قوتك كان كله نعبز إندا ولا بزوج قوتك كان كله تاي تراي نو مبادرة كوتدك identify تجوره تجمرهم كلها كتريهم مسجمرك كتستوعلهم مسجمرك طويل كاتي تجبر كتبرك تجمرهم كلها إخزيابير إبلك الله بعلو يقعدز بلك هذا له سماين مدرن كنا قانق الكاي كنا قانق يا آمين شعون تايلو برور ناتيلو ورق خاناتي يبلك زيابير قويتا سراويت كابت قدام هايسي إذا دحراي بيت كبريزي إذا دحراي كبر إذا بيت زي كبلتش يبلك زيابير أبزا بوتا زي السلام كهبيلو مالتي آمين اسكي كافت قدام هاي دحراي كبلتش يبلو كافتي حجز اللخوت بحث خونو كبلتش يبلو زتأفعك هستحب ألك نجار مدحر الله تايب لك على إخزيابير كافت تمانز نبرك يالله ما أنت خعبيك كن مخاز نبرو حزب تذكرهم من دحر كونك كن مخاز حلفوا نبيات تذكرهم من دحر كونك أنتاي كافتناتهم زعب خور خبيك يالله كالو ناي حواري فلتأت أب كريستوس نبرو نانا فلتأتنا ولا دركاسة تاي سماين مدرين لعليو همان هوني حكي نساتهم جن معرفون دوس لازم فلتوا يوم معرفون دو نقويتا زقويلون يرام معرفون دوس فلتوا فلتوا يوم معرفون دو نكريستوس زقويلون يرام معرفون دو باولوس مسوات خفيلون نقويتا مالتي انتاي نفقادو سلاز قدمه نفقاد إخزيابير سلاز قدمه مالتي إذا جن سلازي نأملخ قدامه يكتقوره خد كيلا لك مالتي أبب معلتي إن خريستوس كتفلتون كلها أبب معلت كبر خاي حدث أبب معلت ناوي تاخد كررون كلها أبب معلت ندعب خاتمت سلازي نكريستوس معلت تاخد فلتون لك شعوري خاتنات كا بركة ويكاتنات كا أبزت تقميت أزلو ترجع تايت جورو أنلوك تجورو كوفي لخي ترفعو امبرا لكم نفس وكف على تبو إذا أمن زبالة تاي منفسه قبلي تأجتاته قبلي حيله قبلي كبره قبلي كله قبلي مالتي جن أبزي أتقرب عن كل حسب مساعدة لله جسني إذا زرقي حكاية رايك توصل راي نع إذا كان غيت زرقي حزة كازولو نجار تاخد جورو لك أخذ قالوا صل لك إذا كان زرقي حكاية غيت توصل حزة كازولو نجار تطعو كتب له لك نعم مسحس كا يجن so easy خد كتسأل شو نعم مسحس كا ياخد قوي مس أقللي ما هنا تطعم كا ياخد حسب فتخ ياخد حسب كبرنا إخزيابيرون لازم نقوي تاخن فلتوخن جنبرون كلنا
ንጎይታ መመሊስና ክንቀርቦ ክንጅምር እንኮለና ኣነ ኣብ እምሮና ኩሉ ግዜ እንታይ ዝብል ንርእሰይ ዝብላ ማለት እዩ ንእሽተይ ተፈለጥክስ ብዙሕ ዝፈለጥክ ከይመስለኪ ገና ብዙሕ ትመሃር ኣለኪ ስለዚ ንነፍስና እውን ከምኡ እንዳበልና እንታይ ክንገብራ ገና ትኽእል ዘይትፈልጥዮ ኣለኪ ገና ዘይረኣኽዮ ኣለኪ ማለት እዩ ሽዑ ንስኻ ክትጎይ ምስ ጀመርካ ኣብ ሰፈር ጠላተይ ተሰሚዑ ድምፂ መዝሙረይ ኣብ ሰፈር ጠላተይ ተሰሚዑ ድምፂ ወቃሕታይ እቲ ትማሊ ብበልዕካ እንታይ ኢሎም ዝበልዓኩም በልዕኩም ኣይትጸግቡን ኢኹም ዝሰተኹም ሰተኹም ኣይትረዊን ኢኹም ዝበልካ ዝነበርካ ወላ ሓንቲ ከይበልዓካ ክትጸግብ ትጅምር ወላ ሓንቲ ከይሰተኻ እንታይ ክትገብር ትጅምር ዕጋበት ክመልኣካ ጅምር ማለት እዩ ሽዑ ሎሚ ክፈልጠካየ ጽባሕ ክፈልጠካየ ኩሉ ግዜ ክፈልጠካየ ኣይደክምኔ ንኽፈልጠካ ኣይደክምኔ ንኽፈልጠካ ኣይደክምኔ ንኽፈልጠካ ኣይደክምኔ ንኽፈልጠካ ኣይትጽገብ ኣይትምኖን ኢኻ ኣይትጽገብ ኣይትምኖን ኢኻ ኣይትጽገብ ኣይትምኖን ኢኻ ሎሚ ህይወተይ ከተምልኾ ትነብር ሽዑ ክትዝምረሉ ትነብር ሽዑ أرى طعم زام لخنا هاليلويا سلازي سلازي انت خنقبر كنكئل لنا مالتي ناتو زخونه برور ناتو زخونه ورقي ناتو زخونه كبرات نخيبنا እግዚአብሔር all we have to do is ንቤቱ ክንሃንጻ ክንክእል ኣለና ከምቶም እስራኤላውያን እንታይ ብጸላእቶም ፈሪሖም ብጸላእቶም ተዓሻሸም ኣይለናን ኢሎም ፕራዮሪቲ ናቶም ናብ ካልእ ዝገበሩ ናብ ናቶም ነገዛ ርእሶም ቤት ምህናጽ ዝገደፍዋ ቤቱ ምህናጽ ዝገደፍዋ እታ ኣባና ተቐሚጣ ዘላ ቤቱ ከይተዓኑ እንታይ ንገብር ማለት እዩ ክንሃንጻ ንጀምር ማለት እዩ ሽዑ ንሱ ሕያዋይ ምሕረቱኻ ኣብ እስራኤል ንዘለኣለም ምሕረቱኻ ኣብ ህይወተይ ንዘለኣለም እዩ እንዳበልና እንታይ ክንገብር ክንጅምር ኢና ክንዝምር ክንዓይ ክንጅምር ኢና ማለት እዩ ናይ ተስፋ ቃል ተዋሂብና እኮ ኣሜን ናይ ተስፋ ቃል ተዋሂብና ማለት እዩ ስለዚ ነቲ ቃሉ ነቲ ሓድሽ ምግላጹ ነቲ ሓድሽ ክብረቱ እንታይ እንዳገበርና እንዳቐረብናዮ እንዳፈለጥናዮ እንዳጣዓምናዮ ክንከይድ እንከለና እንታይ ማዕረ ክንድኡኻ እንዳተኸፍተ እዩ ዝኸደልና ማለት እዩ ስለዚ ከምቲ ኣብ ቆሮጦስ ዝበሎ ማለት እዩ ንቤት እግዚአብሔር ባዕልና ከይነማስና ክንጥንቀቕ ክንክእል ኣለና ማለት እዩ ስለዚ ማሰና ኣይኮነን ከነማስና ስለ ንኽእል ሓቂ ከነማስና ስለ ንኽእል እዩ እንተዘይ ኮይኑ ግን እቲ ኣብ ውሽጥኻ ዘሎ መንፈስ እንታይ ዝገብር ማለት እዩ እንዳመራሓካ እዩ ዝኸይድ እንዳሓደሰካ እዩ ዝኸይድ ማለት እዩ እንዳዓበየካ እዩ ዝኸይድ ስለዚ እንታይ ኢልና ኣብ ፅባሕ ንፅባሕ ዘይኮነስ ኣብ ፀፅባሕ ክርስቶስ ክንፈልጦ ኣለና ማለት እዩ ንፅባሕ ዘይኮነስ ኣብ ፀፅባሕ ክርስቶስ ክንፈልጦ ኣለና ነገራትና ከይደርቕ ነገራትና ከይዕፁ እንታይ ክንገብሮ ኣለና ቴኬር ክንገብሮ ኣለና ማለት እዩ ሽዑ 30 ጥራይ ትፈርዝ ነበርካ 600 ክትፈርዝ ትጀምር ዕፅፍ እንዳኸድካ ክትከይድ ትጀምር ማለት እዩ ኣብ 30 ጥራይ ጠጠው ኣይንበል ምክንያቱ እቲ 30 ዘሎ ከይንኸስሮ ምእንቲ እንታይ ክንገብር ኣለና ክትኩስኩሶ ኣለካ ኣይና ሓረስታ እዩ ንዓመት እያ ዝገብር ዝብል የለን ኩሉ እንታይ ነቲ ንዑ ዝጥዕሞ ሎማዓንቲ ስለ ዝደልዮ ናይ እግዚኣብሔር በረኸት ከዓ ካብ ኩሉ ንላዕሊ ካብ ዝመፅእ ዘበለ ካብ ዝኸይድ ዘበለ ካብ ዝነበረን ዘሎን ኩሉ ይዓቢ ማለት እዩ ስለዚ ሓንሳብ ምስተዓምካዮ እኮ ሓንሳብ ብጣዕሚ ይቐሊል ኪብ ክትገብሮ ምክንያቱ ክትከስሮ ይትልአለን ኢኻ ርኢኻ ኢኻ በረኸቱ ኣበይ ከም ዘብፅሓካ ኣበይ ከም ዝወስደካ ርኢኻ ኢኻ ሓንሳብ ግን ብገለ መፂኡ ዘዘንጋዓካ ነገር ኣሎ መፂካ ክኸውን ይኽእል ብሕጂ እውን ክመፀካ ዝኸውን ክኽእል ዘሎ እዩ ስለዚ እንታይ ክትገብር ኣለካ ምስ ቃሉ ክትፀንዕ ክትክእል ኣለካ ማለት እዩ
ምሽባር ኮይኑ ሰፈር ጠላተይ ምስጋና መሊኡ ደንበናተይ ምስጋና መሊኡ ደንበናተይ حساب أجانت مغرطن قلتي كله فراري سوبنا يسمك حايلي كله فراري سوبنا يسمك حايلي عب سفر طلعتي تسمعو دمتي مزموري عب سفر طلعتي تسمعو دمتي إللتاي عب سفر طلعتي تسمعو دمتي إللتاي أبلو أملاك كازبلو أداو ما بافهم تسع زنبرو برختي عن جربيو برختي عن جربيو برختي عن جربيو برختي برختي هاليلويا تابعي جمير كايو زلخا برخة እግዚአብሔር አቦ تابعي أطعم كان زلخا برخة እግዚአብሔር አቦ ماليس خفلفل ماليس خطل እግዚአብሔር نخفتك خدقفن እግዚአብሔር አቦ ماليس كاخد نفسك خدقلي እግዚአብሔር رأسك خدقلي እግዚአብሔር كبرك خدقلي እግዚአብሔር زفلتكو خاتم مثلا جينا يفلتكو خان زلخو زطعمكو خاتم مثلا جينا يطعمكو خان زلخو كاب كله زبلعكون زستخون زبلا نسخات تعميخا كاب كله زفلتكون زداسسكون زبلا نسخات بلصي خابو عيدك مني كزمرلك عيدك مني كزمرلك عيدك مني كزمرلك عيدك مني كزمرلك عيت تجاب عيت منوني خا عيت تجاب عيت منوني خا عيت تجاب عيت منوني خا لوني هيوت يوم ملاغنا تبا عقابت يوم ملاغنا لوني هيوت يوم ملاغنا تبا عقابت يوم مملاخ انتاي عملخونا انتاي مزمورنا تقايكونا نكو نجزيابير مسؤول جزي بمحلاف كأخا تملخو نجزيابير نعوك أدامنت بمهاب كأخا تملخو نجزيابير نعوك برايورتي بمغوار كأخا تملخو مالتي شعو كيدا خم كأخا تملخو تجمر كيدا خم كان عوخة تقدمو تجمر كيدا خم كان مسؤول قوي تجمر عيدك مني عيدك مني كزمر الكا عيدك مني كزمر الكا عيدك مني كزمر الكا عيت تقب عيت منوني عيت تقب مشبار قوينو سفر تلاتي مسكانا مليون بناتي مسكانا مليون بناتي حسابا قانتي مقيتن قلتي كله فراري سوبنا يسمك حايلي كله فراري سوبنا يسمك حايلي سفر طلعتي تسمعو دمتي مزموري عب سفر طلعتي تسمعو دمتي وقعتي عب سفر طلعتي تسمعو دمتي للتاي عبلو أملاك زبلو عداو ما بافو قسع زنبرو برختي عن جربيو
برختي عنجربيبو برختي عنجربيبو برختي عنجربيبو برختي عنجربيبو برختي عنجربيبو برختي عنجربيبو برختي هاليلويا እግዚአብሔር አቦነ መስክነካለና አቦ ከምቲ ንስኻ ናይ ውሽጥን ውሻጥን እንትፈልጦ እግዚአብሔር አቦ ንሕና ከምኡ ንዓኻ ክንፈልጠካ ክንፅዕር እግዚአብሔር አቦ ክድግፈና ንፅእለና እግዚአብሔር አቦ ብሽም ኢየሱስ በመንፈስካ ጌርካ እግዚአብሔር በቃልካ ጌርካ ታንፀና ትምዕደና ከምኡውን እግዚአብሔር ትገንሐና ስለዝኾንካ ነመስግነካለን ብሽም ኢየሱስ ኩሉ ትህበና ዘበለ እግዚአብሔር ንሕና ንቅበለና እግዚአብሔር ምክንያቱ ልዕሊ ኩሉ ንስኻ ትሓስበና ካብ ቀርኒ ብዓይንና ንስኻ ትቀርበና ኣምላኺኻ እግዚአብሔር አቦ ብሽም ኢየሱስ ሃሌሉያ እቲ ኣባይ ዝሓዘእካዮ ነገር እግዚአብሔር አቦ እቲ ተሸፊኑ ዘሎ ነገር እግዚአብሔር አቦ ኩሉ عسرت خميت عسرة خميت زي كون እግዚአብሔር አቦ بملؤ خوصو እግዚአብሔር አቦ بملؤ كدفኦ እግዚአብሔር አቦ كدغفن نصللخ بالله هاليلويا اسكلوم انت سماين مدرن كنقانق يبالله هاليلويا لو ما انت زنقص نغري كنقانق يبالله لو ما انت እግዚአብሔር زتعطو نغري كخفت يبالله بقى مخنياتو قاله يبكا يبقى أنا مسخا يمعي لكاي بقى منفسي كخبكاي مو سلامي كبكاي لكاي بقى أركب دحراينا كافتنا ناي قدم زنبرنا دحراينا خبلتي أرا خافتنا يتمالنا يلوم ما عند خبلتي كابنا يلوم انا يصبح كبلتي هاليلويا عيدك مني تزمر لك عيدك مني تزمر لك عيدك مني تزمر لك عيدك مني عيد تقب عيد منوني غا عيد تقب عيد منوني غا عيد تقب عيد منوني غا لومي هيوتيوم مملاخنا عخا تبا عقابتيوم مملاخنا عخا لومي هيوتيوم مملاخنا عخا تبا عقابتيوم هاليلويا كبرن እግዚአብሔር